داروخانه شفافرما داروهای طبیعی خود را پیشنهاد میکند. شما از مویهای نالازم رنج میکشید و یا از درد میان دست، خنک زدگی، پروستات، عصب و ریختن موی سر اذیت میکشید، از این دردها رها گشتن میخواهید، تنها با این رقم ها تماس گیرید. دستافت که به همه شهر و ناحیه ها رایگان است. رقم ها برای تماس در روی اکران های شما. اگر از نام کانال فرهناز لایف کپ زنید تخفیف الهه کرده. میگویم به هر یک شما تماشابینان و مخلصان سامانه فرهناز لایف. مهمون امروزه ما هستند اهلدین فیضدین، یکی از برنده های کانال نیک پرو و کرام فیلم، یعنی مؤلف برنامه های آوازه که تا امروز آنقدر هنرمندان را تهمت کرده است. سر اینقدر هنرمندان تهمت، کبر، غرور دارد که نمیدونم راستی این همه از کجا پیدا شده است و امروز خواستم برنامه گل نازش دعوت کنم، ولی برنامه گل ناز نمیکنیم، زیرا برنامه گل ناز فرهنگی است، سرود است، خنده است. من میخوام که یک چند سوال ها رو امروز رو به رو از اکای اهلدین پرسان شوم که چرا اینقدر تهمت و آوازه ها نسبت به این هنرمندان بلگاران برای چی باشد؟ اکای اهلدین، خوب شما رو خوش آمدید میگویم اولا به برنامه. تشکر. سلامت باشین که ما را قدر کردین، مهمون امروزه ما شدین. زنده باشین. سلامت باشین. من تعریف و تصنیفتون شاید امروز کمتر کنم، به خاطر چه اکای اهلدین؟ به خاطر که زیاد نفر آمده پیامک می نویسن، در سایت های اجتماعی می نویسن که چی با اکای اهلدین خیلی هم، زیرا شما یعنی چی خیلی؟ خب من در رفتی برنامه میفهمونم. میگن که اکای اهلدین با شما رفیق است، یعنی که شما یک چند برنامه رو یک جا گذراندید. چرا شما این خیلی نیستن اکای اهلدین گونند؟ به همین خاطر ما خواستم که قهرتان نکنه. نه هر سوالی هست فرهناز جان، مرحمت، من آماده این پاسخ گردانم. با چه خاطر من هیچ وقت از سوال قهرم نمیکنه، این نمیترسم. خب هر چیزی که باشد اکای اهلدین انا همینجا باشد، چون برنامه است. بیرون از برنامه من برای شما همو خواهرخانه که بدم همو باشد. سلامت باشه، آماده ایم. خب سلامت باشد. میخونم اکای اهلدین، فقط نکم راست کوین، چرا با یک کانال همکاری میکنین؟ با دیگر کانال ها چی با همکاری نمیکنین؟ برای اونه که در کانال کرام فیلم همکاری میکنم، برای من ارزنده، بسنده است، از جهت معاش، از جهت احترام، از جهت کار. دیگر کانال شما را حرمت احترام نمیکنن که پول نمیتیم؟ نه احترام میکنن و من خودم نمیخوام. شما تنها میخواد یک کانال برنامه بله. کنین. بهترین. اکای اهلدین، من اکسا نمیفهمم. میگن شما رو دیگر کانال ها دعوت میکنن برای همکاری. لیکن شما میگن که اول برنده تصر کن. چی که نداری با برنده که از همه برنده خودتون بلند میگیرن؟ بالا حساب میکنن که گویا برنده را اول سر کن، بعدا شما میرین همکاری میکنن. فرهناز، راستیگه بهترین سوال پیشنهاد کردی. میخوام در دایره انا همین سوالی شما یک پاسخ گردانم. با کدام خاطر؟ در حقیقت همین گپ هست. وقتی مرا دعوت میکنن برنده هست، من نمیدونم که من بعضا انسان هایی که برندگی میکنم و ویرا برنده حساب نمیکنم. برای چی؟ و هم کسب این کسب دوست میداره. فرهناز، کسبی که دوست میداره. یک جواب شما ده. مردم بیچاره ما مبلغ میگذرونن که اینترنت بخرن، یک چیزی خوب تماشا کنن. نه خود اکما به عزت نفس هیچ که نمیرسم، لیکن کمک همچون یک روزنامه نگار، همچون یک برنده ما قهر میکنه. نه خب برنده یک چیز بیاره که ما این چیز بخه، اما چیز خوردنی ما اوتا میتونیم خورده، برای مردم یا مردم خورده نمیتونن. یک چیزی هست مقصد ما این نبود. مقصد ما اینه که هر اون برنامه‌ای که پیشنهاد میکنن شاید مخلصان رو قبول کرده باشه. مخلصان عموما قبول نمیکنن همین چیزا. ما همون چیزی که فرهناز بخشش، همون چیزی که ما تماشا میکنم، ما قهرم کردگی نیست. تماشا میکنم، من اول کامنتاری میخونم. چی با یگان برنامه ما کامنتاری داشتم نداره. برای چی یک دقیقه دیگر؟ برای چی میگن که همه خلاص مردم قبول نمیکنن؟ لیکن چیزی که شما تماشا میکنین من هم تماشا میکنم. انا برنامه‌ای که میگن خوراندن است و دیگر است میگن. پس خوردن بسیار داره. پراسموتر بسیار داره و یا ای قهرشون تماشا میکنه، خندهشون میگیره، برای کامنتاری نوشتن. حاضر در یک برنامه دعوت که مرحمت خوراک بخه، خوراک مردم ما ندارن، خوراک تماشابین ما ندارن، تنها ما و تو داریم. دستمی که میاویم ممکن همون چیزی که مردم ما در خونه هاشون بخورن، ما و تو همون چیزا نداریم. ما باوری دارم در خونه خوراکای مادر ما و تو میپزن گوش ندارن، لیکن مردم ما دارن. لیکن شر نیست یک برای مردم بیچاره ما این چیزا بخم، او چیزی خوردنیه.
шахсан худат ҳамчун як баранда ҳамин чиз аҷиб аст ра тамошо карданаш хурдани ҳунармандо чи ҳунармандо одам нестанд мо ина барандаем мо ба хотири як чиз барандагем агар як тарафа мо агар хмона нигоҳ кунем 90% мона мардума нигоҳ мекунем дидем ки мардум қабул кард мо вая иҷро мекунем ҳамин чиза мардум ҳозир кини мардум қабул мекуна 100% фаранос 100% ма бароят пешниҳод мекунам ки қабул намекунам як минут шумо барандаҳоро гуфтастед дигар барандаҳоро гуфтастед не ки ма як чизи дигар да ҳайронам ки ҳо баранда хурданмон ишмон вайшмон вай барои худаш кард ҳар чизе кард вай ҳаваси ӯай вай мухлис мехоҳад не ки шумоам қатори дигар барои ҳамин чиз мухлис шуда мешавад ма туҳмат намекунам ма ҳар чизе ки ҳунарманде ки ма дар барномаам даъват мекунам ма интерес нест ягон каси ҳаваи омада лекин комментарияша мехонам дар натиҷа нишон метиҳем ки ба ҳамин савол метавонӣ посух гардонӣ ма чанин барномаи шуморо тамошо кардагӣ медеқа тамошо кардагим фалони чи ба ихелӣ кард фалони чи ба соҳиби мошин шид фалони чи ба зани сеюми фалонияй умуман туҳмат болои ман дар оила дар зани дуввум зани севум будани онҳо кор надорам дар ҳақиқат вақти ма коммент ҳаст ман мехостам бифаҳмам ки мошина ки харидша барои ман аҷибай барои тамошобинам чӣ хел оз дар ин вақт пул ёфтан хеле барои мо мушкилай барои мо барои дигар нафарҳо шояд ана барандое ки шумо мегем барои ана ҳамин 2 сум кор кардан ана ҳамин барномаро пешниҳод мекунам ҳеҷ вақт и хеле мумкин нест барои шаъну шарафи мо барандаҳо ай ба чиз баъзан ту фикр ки фаранос ки ҳозир ма биём агар дар барнома иштирок кунам назди ма да як чизмони ман намегум ки чия ҳамин чиза бихӯ хурдан чи мушкилай хурдан чи эҳтироми хумона дорем акай аҳлин не ки мо ҳамамон ҳамкасбем ҳамкасбем ма пас намезанам ма вақти барандае ки дар барнома як барномаи беҳтарин кунам ба худо қасам ма комментарияи хуб менависам лекин имрӯз барандаҳои мо баъзанаш ҳамаш не баъзанаш як саволе метия ба худо ма уже наметавонам тоқат карда мо чизе кунем аввал бихон бинавис хай савод надорӣ бинавис ё ягон каса пирс бугу марҳамат савол мада бинавис ма барнома дорам барои мо айбай и чиз фаранос нема фаҳмидам шуморо некем ин фарз кардем барандо намекунад некем шумо чӣ хел метавонед ки бигӯед ки аввал баранда таъсир кун баъд ма мерам барои чӣ ки ман мехоҳам барандае ки қатъи ма кор мекуна ранги худам басавод боша хуб ҳамра сир накунед шумо ҳам ба чизи хитон қатъи сир ма кор намекунам ихе инсон қатъи ман мехоҳам як барномаи пешниҳод кунам ки мухлисои ман мара аҳсан бигӯянд ҳозир ман барномаи хуб пешниҳод кунам ҳамкас ҳамун нафаре ки хатима ҳамкорӣ мекуна я барномаи намедонам умуман дар доираи ҳамун мавзӯъ нестай ҳамунро пешниҳод куна баробари ӯ мара мақурат мекунанд баъзан ҳаст ман дар якчанд барнома иштирок кардагиам танҳо ягона барномае ки рустам азимӣ яъне меҳробпуро иштирок кардам ҳамун фақат комментарияи хуб дошт барои чи ки барандаш хуб буд барои чи ки барандаш камтар басавод аст камтар не хуби хуб басавод аст бахшишам камтар гуфтам ки ӯ кам ҷураяк мада ёрдам када ки ма барнома фаранос ҷон я дақиқа оромона ба хотири чи сахт расид шумо дигар барандаҳоро бесавод ҳисоб мекунед агар барандае ки сценарияи хуб дошта боша барномаи хуб дошта боша басаводтарин инсон фикрш мекунам лекин агар 100 басаводам боша барномааш мазмун надошта боша ман бесавод фикр мекунам саломат бошем беҳтарин лекин барандае ҳаст ки вай саводуш ҳаст не ки мебина ба хотире ки мардуми ютуб чира талаб мекунанд обид ба ҳамун чиз барнома мекунанд фаранос ҷон мардуми ютуби мо ҳеҷ вақт барномаи шалақа интихоб намекунанд ма барои чӣ дилам месӯзад бечораҳо ҳар моҳ интернет мехаранд ки як чизи хуб тамошо кунанд агар ҳамун тамошобини мо дар як минут фаранос ҷон вақте ки ва ёда барнома маъқул шид писанд омад ҳеҷ вақт комментария дашном наменависанд чи ба ягон барномаи ма дашном надора комментария дашном надора барои чи ки писанд шунад барои чи ки фаранос ма бароят мегӯям ки дар дигар каналҳо ба мисли ма рӯзноманигори басавод боша ма кор мекунам шумо ҳозир худтон таъриф кардастед ма таъриф не ма барномаам барномаи пурмазмун аст бигзор агар ма ҳозир дар комментария ма ҳар як мухлисам мегум ҳар як тамошобинта мегум ягон барномаи ма барояшон писанд наомада бошад як бор комментария бидависам ма тарки анами журналистӣ мекунам дар анин барнома пас агар акалдим биё иха мекунем ҳамун барандоиро ки мегем ки наметонанд ки намешаванд барномае ки наметонанд умуман мардумда қабул нестай лоиқи қабул нест ё ҳамунро ба чорчӯбае ки тамошо мекунанд ҳамун хе кунанд
یکی از پشت یک برنده، از پشت یک کانال یک برنده، همه نام برنده قریب بد است. نه بد نیست فرانوز. برنده من هر خیلی سخن شما را خودم قبول کردم. فرانوز یک چیز میگم، در کانال‌های امروزه یوتیوب ما برنده نیست. در فرانوز لایف خود شما ما تعریف نمیکنم فرانوز. در مهرپرو رستم عظیمی در دیگر کانال ها ما برنده ندیم. یا در کانالی که زن و مرد مهرفروز هست و روزنامه‌نگار در حقیقت امروز در دیگر میمونه. بله امروز در دیگر کانال ها بچه کوچه را قبیده آورده میگن بشیم خیلی گپ زن. بچه‌ای که نمیخونه نمیدونه که و بیچاره چی سوال داده مجبور کرده گیانشونه. هوای بفهمونن راهبر کانالو بفهمونن که اکا مطرح همچون روزنامه‌نگار همچون برنده قبول کردیم. وای که بسواد باشه نواربردار رژیسور در پشت کامera هسته. باید بفهمونن که ایخه گپ زن ایخه بشی ایخه صحبت که. امروز نخو برندهای ما امروز در استول شده پوچاشون همیخه در کدام چی توغری میبیه. باز ما هم میتونیم که هم خیلی همه چیز برندار ما تماشا میکنیم برنامه را هم خیلی کرده هه کردن نخو برنده در برنامه بخنده. برنده یا نمود جدی باشه یا نمود سوال بتیه که تماشابین ما راحت کنه. همون پلی که در اینترنت رسخود میکنن رحمت بگن، نه اینکه لعنت، نه اینکه دشنام کنن. خب بهترین من فکر اکای اهلین رو با پرگی فهمیدم. فکر میکنم که من کم کم طرف شما هم شیدم به خاطری که بعدا کم تماشا میکنم. راستی الان برنامه شما رو تماشا میکنم. بعد همون مهرپرو را بعد برنامه‌ای که در کانال که نیم جان است در کانال خودم است اینا رو من تماشا میکنم. بله خب یک سوال برایت پیشنهاد کنم فرانوز جان. برنامه میدونیونه بود در کانال نیم جان سیدعلی. اما سوال را کی برایت پیشنهاد میکرد؟ حتما کارگردان و خود اکای نیم جان. انا مردم همه چیز را قبول کردن. بله پس چرا خطاگی نداشت؟ برای چی که بالای سر تو راهبر بود برای سرزنش کردن نفرا بدن. قبول کردن. خنده بلند نمیموندن. خنده بلنده که باید زیاد نخنده. پس چگونه میتوانی که برای ما بگویی که برنده ها را چی به شو میبینی؟ حتی لباس اهمیت میدادن، حتی شیشتن عموما هنرمندم نگاه میکردم باید چگونه گپ زنم. انا همین پاسخی من تنها برای شما با انا می سوال. خب میگذاریم به دیگرش که کمک به فکرم که خین شید. نه برای من هیچ وقت مشکل نیست. هر سوالی هست من آماده ام. خب سوال دیگر. پس اینقدر اگر باشد خب اگر میگیم برنده را سرکن فلان دیگرش چرا در محفل هایی که بلاگرها میشینن شما الهیده میشینید؟ چرا با بلاگرها نمیشینید؟ چون همه همکسب هستید. ما در حقیقت همه چیز هست. وقتی دعوت کنم من حتما رفته با اونها سلام میکنم ولی ما نفرایی هست که الهیده مرا دعوت میکنن. خب برای الهیده دعوت کردن الهیده شدن بلاگران خود نمیشینه؟ من تنها سلام میکنم از سلامتیشون پرسان میشم ولی با دوستای خودم میشینم برای اینکه اونها مرا دعوت کرده گیان. همه چیز من میدونم که این چیز از شما در کی گفتگیه در توی هم هست در محفل ها هم هست. همون شخصیتی که مبلغی مرا میتیه دعوت میکنه ما چقدر و پرتافته پیشی هم من فکر میکنم که باید یک رنگ باشه. یک رنگ هست. ما اول به همکسبای خودم سلام علیک میکنم بعدا رفته به دوستای خودم میشینم. علاقه این چیز هست که شما میگن که من میدونم که شما را کی گفتگیه. بله این سخن‌ها زیادن. من خوب میدونم. من راستی فرانوز جان همون نفرایی که تو نوشتن همین سوالا ما هوای نه بلوگ من فکر که همه سوالا که خواندم وقتی که داخلم من خودم میدونم چی جواب دادم. پس هوا بلندی میکنن چی؟ هوا بلندی نیست. چند محفلی که ماش خود شما را دیدم نرفتم قطعا سلام نکردم. نه این گونه بود. انا مو آدمی که تو ده همه چیزا نویس بخشش شما ده نویس همین سوالا برایش بگو که من وای نه بلوگر فکر میکنم نه برنده وای بچه قدیره فکر میکنم. من میتونم که هر یک مخالف بشنوم وای برنده فکر کنم وای نه برای اینکه نه سواد دارن نه طرز گپ زدن دارن نه طرز برنامه سازی. همون شخصیت انمی یا در برنامه انمو با سوالش انمی پاسخ مرا برای خودش بگیره. خب سوال دیگه میتونم اکای الدین زیاد نفران در همین اینستاگرام هم نشون میتیم برای شما که کیا نویسندگیان که برای چی اهل دین فیض‌دین در توی مراکا با نرخ بلند میرود. شما میگن که مردم تاجیک ما در اینترنت پول میگذارن پول ندارن چرا برای مردم تاجیک شما با نرخ ارزان نمیراید تویشون خدمت کنید؟ این سوالا کی برات پیشنهاد کرد؟ من نامش نمیگم که نشانتون میتیم. نامش نمیگیره. ما زکاتم ایری میلیونه. اگر نرخ قیمت میشید من هر هفته 6-8 توی زکات نمیداشتم.
ҳамон нафаре ки ин тӯҳмата кардай барояш бигӯ ҳазор раҳмат. Ман ба худам мухлис дорам, ман ба худам нархи наво дорам. ҷош омадагӣ ман 1001 тӯй бепул мерам. ман шароити мардима мебинам ки чӣ гуна аст. дар ҳақиқат нафарое ки ҳастанд сарватманданд. ман шуморо ба як каси дига ҷанг андозам ёки дар сари шумо тӯҳмат занам. ин чиз набуд. ман хостам ки барномаро ҳамчун барномаи гули ноз фарҳангӣ гузаронам. лекин дидам ки баъзе саволҳо мадан бисёр шуданд. ман дар шумо гуфтам. лекин ман шумо як чиза миннатдорам ки ҳолатое ки дар шумо мара дар сари ман тӯҳмат мекунанд, менависанд дар шумо мара дар мардум не ихе рӯбарӯ не дар чандборо шида буд ки дар сайти Инстаграм ман рӯй кардӣ ки хоҳарҷонам хеле ҳолатай гир хапдам ҳалка ҳамихе буд. бале ва имрӯз ки ҳамин саволо бисёр шид, мара гуфтанд ки агар ки ту бутони ҳамира бегуноҳ буданша дар мардум савол шуда ки мардум дар ҷавоб дия. ман хостам ҳамон нафарое ки ҳамин гунаҳанд бигзор тамошо кунанд, посухшо нагирам. не Фараноз, ҳамин саволот бисёр ростига ман дар камтар сахт расид. ман ҳар рӯз заказ ба хидмат дорам. нархи навои ман дар ҳаво нест. агар бигзор қимат боша ҳеҷ вақт мара заказ намекунам. ман ҳаст ҳазорҳо одам да мерам бепул хизмат мекунам. шароитша мебинем агарам камбизоат боша ҳатман ман дар хизмати шумо як ҳафт дуои шумо барои ман пешравие. хуб, он нафарен ки ин саволо ба ман додан, хоҳиш мекунам барномаро ки тамошо кардан мас ана ҳамин саволро ҷиддӣ гӯш кунед. пас саволе ки аз ҳама ба фикри ман ки сахттар мерасадон. не Фаранозҷон, ман барои шумо иҷозат додам ки ҳар соле ҳаст. хуб бошад. ман наметарсам, на сахт мераса. омодаи посух додам. ози инқадар аз хубиҳо гап задед, инқадар аз баъзе чизҳо гап зад, мехоҳам як савол диҳам. марҳамат. хуб, журналисте ки ҳар шаб дискотека ба дискотека мегардад, ҳар шаб дар историҳош обрӯ дорад? албатта ки обрӯ надорад. дискотека ба он мақсаде нест ки ман медонам ин чиза барои ман дар назар дорӣ ки ман ҳар шаб дар тарабхонаем. дискотека не, вай маркази дилхушӣ аст. ба чӣ хотир мерам Фараноз? ман дар як барномаи пешин гуфтам ки барои ман маблағ медиҳанд. ман ҳар шаб рафта дар роле ки онҳо бозӣ мекунам, реклама мекунам ва шоу консерт мегузорам. реклама аст ёки не, ман медонам ин тӯҳматҳо ҳозир дар доираи ман бисёрае ки аҳлидин ҳар шаб дар тарабхона аст, майнӯшӣ мекунад, сигареткашӣ мекунад. ман ҳамин чизҳоро истифода намебарам. ин вазифаи май. маблағ ман мегирам, дар роли кишон бозӣ мекунам, дар ҳар як тарабхона шоу консерт мемонам. хуб, ин зиндагие. яъне шумо барои маблағ шуда ана ҳамин қадар обрӯе ки шумо доред. чихел дар тараб маркази дилхушӣ рафтан ин як беобрӯгӣ нест, дастгирӣ кардан аст. маркази дилхушӣ на ин ки дискотека ман рафта рақс кардам, на ин ки рафта алкашӣ кардам, рафта кӯмак кардам, дастгиришон кардам. яъне ки обрӯ дорад ба фикри шумо? албатта дорад. маркази дилхушӣ баъд аз кор ҳатман рафта як камтар роҳат мекунӣ. акун нафарое ки неста ки рафта алкашӣ мекунанд, ӯ чизоро ман ба обрӯ фикр намекунам. ҳаст мо ҳам мақсад баъд аз кор ҳамроҳи падару модар дар тарабхонаҳо рафта ҳар бегоҳ он тарабхонае ки бо хонавода меравад дигар тарабхона аст. ман ҳамон хел тарабхонаҳо мерам, ман дискотека намерам. хуб, тарабхонае ки шаб то рӯз кор мекунад дилхушӣ, дискотека шаб то рӯз ман танҳо рӯзҳои консерт мерам онҷо. аммо ҳамчун як ровӣ, ман тамошо мекунам қариб ҳар шабай. не Фараноз, ҳар шаб нест. ҳар шаб бошад, мумкин ҳар шаб консерт аст. ман оҷа мегум ку ман маблағ ман метиҳам ровигӣ мерам, роликшонда бозӣ мекунам, шоу консертшон мемонам. танҳо ба ҳамин хотир ба ҳамин хотир мерам. ман намерам ки алкашӣ кунам, ман намерам сигареткашӣ кунам, ман намерам рақсу бозӣ кунам, ман намерам ки дар байни мардум хизмат нишон диҳам ки ман журналист дар тарабхона омадам. ман мерам дар утоқи роҳбарият мешинам, ҳамин чизоро пешниҳод мекунанд, ман кӯмакшон мекунам, маблағ ман мегирам. ин вазифаи мову шумо реклама кардан. муаррифгари ҳар як барномаву шоу консертҳо дар дасти маву ту аст. як нафар дига наметавонад ки реклама куна ё мардума ҷалб куна. бароям қадар ман дар ҳамин чизоро нависондан ки барои чи акай аҳлин ин қадар ҳавобаландию бо блогерон намешинанд, худашро аз ҳама канор мегирад, вале ҳар шаб дар ҳамин дискотека ба дискотека бо духтарон бо майнӯшӣ бо дигар чизҳо. Фаранозҷон, ман боз мегӯям ки ман то ҳол майнӯшӣ накардам, сигаркашӣ накардам ва ҳатто бо духтарон нанишастам. ҳар нафаре бошад ё ҳунарманд аст ё ҳамкор аст барои мо.
خب اگر با سوالم با شما سخت‌تر است که من نه سخت نرسیده است. عذر میپرسم. خب همین گونه سوال ها که بود من مجبور بودم و وعده دادم که این سوال رو من از شما میپرسم پرسیدم. بهترین برای تماشابین برای مخلصای ما با خوب که با انمی تهمت ها فهمیدن که پاسخ ما چگونه است. خب سوال دیگر. خب سوال هم سوالی من است و هم سوال دیگران نکم جوابش میخوام ما بگیرم. مرحبا. برای چی در بسیاری برنامه ها من دیدم در بسیاری جاها با که مهرافروز نمونزاده یک دیگر رو چشم دیدن ندارد. حتی در یک چند استوریتون من دیدم که مرا پس زدن گفتن استوریا مورد که چندین برنامه ها نکنین یک از دیگر پس نزنین. انا همین چیزا بسیار بودن و در چندین جاهایی که توی معرکه ها میرین نمیخواین یک دیگر رو ببینین و هم شما را در برنامه پس میزنن، شما هم در برنامه شما را پس میزنن. نه که باز در استوریت ما دوستی جانی ما فلان گفتم میپرتین. این هم خیبه. نه میرف که فراناز جان ببخشید با مهرافروز ما همکاری داریم. در حقیقت بهترین انسان است، لیکن من راستی خیب دوست نمیدارم. وقتی در برنامه برای من زنگ زد شاید من یکم دشنام میکردم، همین خوب بود برای بیننده پیشنهاد کردن. من همین گفتم که من وقتی زیادتی ندارم قطعی گپ زنم، همین گپی مرا در افیر موندن. من نقص نمیبینم همین خیلی کاری که راویون یا اینکه روزنامه‌نگارایی که همین گپا را استفاده میبرن. با همون خاطر من استوریا کردم که خواهش میکنم مرا خیلی پس نزنید. هر چیز هست پیشنهاد که پیشکی بگو که اهلیدین هم خیلی است. من شاید یکم گپ بگم که برای تماشابین پسند آید. ما جایش هست که با شوخی دشنام ها میکنیم، با شوخی بین ما دوستان برادران همکاران یک حزل و شوخی هست. یکی یکم گپ دیگر میگفتم همون را میتوانست بماند. با همین خاطر من استوریا کردم که نمونده. برن اصلا این که خیب نبوده. مناسبت شما خوب است. مناسبت‌های ما راستی گپ خیلی تنها سلام علیک است. بعدن هر توی معرکه‌ای که ما را زکاس میکنن هر دومون زکاس میکنن. بعضن میشود که میگن اهلیدین راستی مبلغ ما روان میکنن، همون ساعت همون وقت در همون طرفخانه زکاس میکنن. میرم که میرفوز شتگیه و هم نمیدونم در چیه که شما میگن که ما فقط سلام علیکم در توی ها رو برو میشیم، لیکن در استوریاتون هر روز دوستی جانی ما با یک دیگر دوستی نمیتونیم. ما استوریا نکردیم. نماشا کردگیم ما استوریاتون ما استوریا کردگیم ولی نگفتیم که دوستی جانی هستیم. یک دستور دوستی جانی موندگی نه خیلی سرود است وای. ولی ما اگر دوست ولی خیلی بگذار جواب ما که دوستی جانی هستیم. بهترین انسان است برای من مهرافروز. ولی خیلی بگذار وای چیکار کردن میگند خیلی بگذار وای چیکار کردن میگیرد کردن گیرد من نمیکنم. برای من همکار همکاست. خب آخران سوال، چرا در پخشای مستقیمی که در یوتیوب میگذارونن یکی من در اینستاگرام در یوتیوب وقتی نفره که شما را کمک سخن قبیح بیاد با جنگ میخیزد و انا همون سخن آنها را شما هم گردنا جواب میتین؟ یعنی در پرامو افیر؟ بله. در پرامو افیر راستی من بسیار نمیشینم. من در 2 ماه 3 ماه یک مرتبه پرامو افیر میکنم در اینستاگرام. ولی اگر بیکار باشم در یوتیوب هنگامی با آفیس من روم میگن که اهلی جان کمتر قطعی مخلصات صحبت که ما وقتی پرامو افیر میکنم یگم نفر یگم سخنی بد نویست من میدونم که وای پادپیسش که من نیست. پادپیسچکای ما عموما 210,000 که ما دارم تا حال ما یگم گپی بدی و یا یگم دشنامی و یا را نشنیدم. من میدونم که وای پادلیت میکنن دیگرو در میدرن تماشا میکنن. یگم نفری که اگر دشنام نویسد من تنها همیه میگم براش پاسخ من همیه که شاید پدر و مادر تربیت خوب کردگی نیست یا اینکه پدر و مادر تربیت نداره. همین میگم که ما در تربیت پدر و مادرمون دیگرگونه ایم. من برایش پاسخ نمیگردم، من دشنامش نمیکنم. همین سوال میتیم که برادر با پدر و مادرت گو که تربیت خوب برایت پیشنهاد کنند یا تربیت خوب کنند تا من دشنام ندارم گپی قبیح ندارم. همین میگم شاید از خودش ایزا بکشه. وقتی پدر و مادر ما را نامگذاری میکنن هر یکی ما و شما دا سخت میرسه. اگر من یگم سخنی قبیح گم و با دلشی دشنام های زیاد میکنه. همین قبیح گم بعد مینویسه که عذر اکا جان تمام. خب من فکر میکنم که برنامه ما صحبتی ما یک جای کردیم
اگر جهتی خوبیش رو فکر کنم خوب داشت، ولی اگر جهتی خفه شوی را اگر شاید از من رنجیده باشد، شاید نه. فکر فرناز جان، میکنم من یک روزنامه‌نگاری هستم که هیچ وقت نمیرنجم. من همه وقت با هر بلاگ با هر روزنامه‌نگار آماده ام که به سوالشون پاسخ گردم. برای چی که گفتم که من شما را همچون برنامه گل ناز دعوت کردم، شما برنامه گل ناز تماشا خب کرده من خبر دارید. فکر کردم که در اگر من برنامه سوال گل شما ناز نمی اومده شاید این سخنتان راست باشد. من سوال را اگر من در شما میگفتم که شما نمی اومده، من همچون مهمون برنامه نه، گل من ناز هیچ وقت چشم ترس ندارم. اگر میگفتی که اگه الدین همین خیلی سوال ها هست، من آماده بودم. لیکن من برنامه تا حاضر آمدم گفتم که من آواز ندارم در برنامه، سرودخوانی هست. من چه خیلی سرود میخونم، من لطیفه نمیدونم چه خیلی لطیفه میگم. لیکن اینجا که آمدم سوالاتون دیگه شد. بعد اگر سوالای ما را جواب دادم. خیلی به هر حال سوالای خوب بود فرناز جان. برای چی؟ برای اون که تماشابین ما، مخلصای ما همه چیز فکر میکردن که من همین گونه انسانی پستم یا هوا بلندم یا خود من کیم که دیگه میگیرم. هر چیزی بود حقیقت برایشون پیشنهاد کردم. بهترین، من فکر میکنم بهترین بود. لیکن همین قشنگ میگم که در روی برنامه باز نگویی که جنگ اهل دین و فرهناز. یکم سخنی میگه که سخنی خوب باشه. من باور دارم که همین چیز هست ولی نه همین گونهش میکنم، به خاطر که جنگ نه مو چیزایی که ما در کار بود، مخلصات در کار بود گرفتم. باور دارم که تماشابینان و مخلصای من همه وقت پشتی من فکر میکنم که مخلصای من فکری مرا میکنم، پشتی مرا میگیرن. تشکر زیاد. بار دیگر خوش اومدین اکای اهلین. خیلی شادم امروز اومدن مهمونی برنامه ما شدن. خوب اگر اگم پیشنهاد داشته باشد، اگم گفتنی ها داشته باشد، اگر برای مخلصانی خود، برای مخلصانی من، مرحمت. سلامت باشی فرناز جان. برای دعوت در این برنامه بسیار برنامه خوب بود، بسیار سوالهای خوب بود که برایشان پاسخ گردوندیم. چی دشمن باشد چی دوست باشد پاسخی خوب گرفتن. با کارهایت موفقیت تمنا داریم. بگذار همیشه پیش صف باشی، پیشرفت باشی با پادپیشکانی خود، با مخلصان خود. سلامت باشی فرناز جان. با مخلصان و تماشابینان همیشگی یوتیوب کانالی همه برنامه ها همین رو میگم که خداوند هر یک شما رو همیشه در پناه خود نگهبان باشد. خداحافظ. زنده و سلامت باشیم. بار دیگر خوش آمدید. سلامت باشید. دوستان عزیز مخلصان فرهناز لایف، اینجا رسیدیم به فرجام برنامه گل ناز، یعنی صحبتی هم جنگ، هم خشم، هم خنده خوب به انجام رسید. مقصد صحبت کردن با اکای اهل دین یعنی دشمنی با یگان بلاگر نیست، با یگان برنده کانال ها نیست. تنها خواستم با یک چند سوال هایی که انا همین بودن حقیقتا باید من میخواستم از اکای اهل دین گرفتم و مقصد دیگری نداریم. تا برنامه های دیگر خداوند یارتان باد. خیر.